باڊهه، رپورٽر، فدا حسين شيخ، لفظن سان عشق، قلم سان وفا ۽ سچ سان وابستگي رکندڙ ناليواري شاعر، اديب ۽ بيباڪ صحافي غلام محمد ڀٽي جي ايڪونجاهين جنم ڏينهن جي موقعي تي باڊهه شهر ۾ ادب، محبت ۽ مان ڀريو ميلو مچي ويو. سنڌي ادبي سنگت شاخ باڊهه جي اهتمام هيٺ منعقد ڪيل هن شاندار پروقار ۽ يادگار تقريب ۾ غلام محمد ڀٽي جي ادبي ۽ صحافتي خدمتن کي خراج تحسين پيش ڪيو ويو. تقريب ۾ باڊهه ۽ ڀرپاسي جي سياسي، سماجي، علمي، ادبي، صحافتي ۽ ڪاروباري حلقن سان لاڳاپيل نامور شخصيتن وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي شاعر اديب غلام محمد ڀٽي کي سنڌ جي ثقافتي سڃاڻپ جي علامت طور سنڌي ٽوپي پارائي اجرڪ اوڍائي گلن جا هار پارايا ويا جڏهن ته هر چهري تي خوشي، احترام ۽ عقيدت جا رنگ نمايان هئا. تقريب کي خطاب ڪندي ٽائون ڪميٽي باڊهه جي چيئرمين بدرالدين ساريو، سنڌي ادبي سنگت لاڙڪاڻي ضلعي جي رابطا سيڪريٽري وفا صالح راڄپر ۽ ٻين مقرر چيو ته غلام محمد ڀٽي ٻاراڻي ادب جي دنيا ۾ سڄي سنڌ اندر هڪ سڃاتل، سڃاڻپ بڻيل نالو آهي، جنهن پنهنجي قلم وسيلي نون نسلن جي ذهني، اخلاقي ۽ فڪري تربيت ۾ اهم ڪردار ادا ڪيو. شاعري، ڀٽائي جي فڪري مطالعي ۽ ٻاراڻي ادب تي لڳ ڀڳ اٺ ڪتاب تخليق ڪري سنڌي ادب جي خزاني کي مالا مال ڪيو آهي، جنهن جي مڃتا طور کيس ڪيترائي ايوارڊ، شيلڊون ۽ اعزازي سرٽيفڪيٽ ملي چڪا آهن. هن ٻڌايو ته غلام محمد ڀٽي جي شاعري کي سنڌ جي ناليوارن فنڪارن منظور سخيراڻي، استاد غلام شبير سمون، عبدالخالق ڀٽي سميت ٻين پنهنجي آواز سان امر بڻايو آهي. هن پنهنجي صحافتي زندگيء دوران قلم کي هميشه سچ، ايمانداري ۽ بي باڪي سان استعمال ڪيو. هن غريب، بي پهچ، مظلوم طبقي جي درد کي لفظن جو روپ ڏئي اعليٰ ايوانن تائين پهچايو. تقريب جي پڄاڻي تي شاعر ۽ صحافي غلام محمد ڀٽي آيل سڀني مهمانن کي، دوستن ۽ ساٿين جو دل جي گهراين سان شڪريو ادا ڪيو ۽ چيو ته آئون پاڻ کي خوش نصيب سمجهان ٿو جو مون کي اهڙا دوست، ساٿي ۽ پڙهندڙ مليا آهن جن منهنجي جنم ڏينهن کي ادب جي خوشبوء سان مهڪائي ڇڏيو. مون پنهنجي سڄي زندگي ادب ۽ صحافت جي خدمت لاء وقف ڪئي آهي، ايندڙ وقت ۾ به ساڳئي جذبي، سچائي ۽ ايمانداري سان پنهنجي قلم هلائيندو رهندس.